سیاسەتی ئەمڕۆ تەواو پێچەوانەی ئامانجەکانی شەهید ئەحمەد سەلام نییە؟ مومکین نییە ئەم ئەڤێت کو ئیرۆ لەسەر وەعزی بکەین مومکین نییە زۆر زوڵمە یعنی زوڵمەکە مەزنە تۆ لە بارزات کێ و لە بارزانیا و ئەسڵەکەش مطلقا عیلاقە نییە پەیوەندیت کونکی ئەو جەمەدانیا سۆر بکارتینن و فلان چ شتێکێ بۆ پێخارنێ بۆ ئیستیغلالێ بۆ بکارینانێ چ شتێکی دینی ئەبەدەن ئەوێ باوەر من بکە بەس خەلکە خەلکەکی و لێ دەرێ هەی نەوێری خەلکەکەی ترساندی خەلکەکەی پارات دەنێ خەلکەکی یعنی نیزامەکە پولیسیە نیزامە کاملا پولیسیە تو ڕازینی زیندانە هەی تو ڕازینی لازمە دێتە دەرکەین بۆ میسالیان شێروان شێروانی ئەمە چەند زیندانیدا چ بوو حەزکەین مەزاهرەکی بکەین ببێژین تورکیەت مەتکوژن بابو بەسە ڕاوەستن نابی هەر شتێکی کو ترکا پێ نەخۆش بی ئەو قەدەغەیە بڵا یعنی دێتە کوژی ماڵە تای خراپ دکە خانی تای خراپ دکە تبیا تو دەنگی نەکەی تو حەقی مزاهرێ نییە تو دەنگیش بکەی ئەوە زیندانەتە بۆ میسالێ مەسەل ئەتهەمان ئەتهەم نەڕازی بوێن دە مشکلە هەبوین تەسریحاتدان جەیشێ تورکی مەنەوێ فلان و بێوان دەرکرد یان دێ چە دەرێ یان ژی چە زیندانێ. ئێ ئەڤە چ مەنتقە ئەڤە چ یعنی تۆ حەق هەیە تۆ خەلکێکی لەسەر وەڵاتێ و دەرکەی؟ نا.